السلام علیکم سنگت، امید کرنے ہیں ساری سنگت خیر خیریت نال ہوسے۔ جیویں کہ تہاکوں پتہ ہے، ساݙے یوٹیوب چینل دا ناں ہے ساجد آفیشل 533۔ تے اڄ آپاں ڄلدے پئے ہیں حامد پور کلاں، تقریباً اپݨے کنے 2 کلومیٹر دور ہے۔ 2 کلومیٹر دور دے اتے ونڄ کے اپݨا کوں اتھاں کم ہے، آپاں کم ڄلدے پئے ہیں۔ انشاءاللہ تساں مکمل ویڈیو ݙیکھݨی ہے، مکمل ویڈیو تساں ݙیکھسو تے تہاکوں پتہ لڳسے کہ کیا کم ہے ساکوں۔ اس ٹائم میرے نال کیمرہ مین وی موجود ہے الحمدللہ، تے گݙی وی ساݙی سیوکس تیار ہے۔ تے گݙی بس آہدی ہے، تساں ٻہو تے ولدا تے ڄلاں میں۔ ساݙے کنے جیڑھی نویں موٹر سائیکل ہے، او اس ٹائم کھڑی کائنی، کوئی دوست منگ ڳئے تے او ڳیا ودے کم، تے ول اوکوں تھوڑا ٹائم لڳ ونڄے، تے ول اساں آکھے چل ہینے تے ہی سفر کر لیندے ہیں۔ اے وی تاں موٹر سائیکل ہے، ونڄ کے تہاکوں ول ویڈیو ݙکھلینے ہیں۔ ٹائم دوستو، اساں سفر دے وچ ہیں، وینے پئے ہیں، پہنچ کے تہاکوں تاں ویڈیو ݙکھینے ہیں۔ باقی دیہات دا ماحول چیک کرو، ویو چیک کرو۔ اے تقریباً مکئی ہے، مکئی راہدی پئی ہے، کوئی جوار ہے تے کوئی، اے ٹریکٹر میرے خیال ہے ٻاجھری گڑی پئی ہے نا۔ تو جیویں تہاکوں ݙسایا سے، حامد پور کلاں آلا وینے پئے ہیں تے رستے دے وچ کافی بیوٹیفل ماحول وی ہے۔ تے ݙیکھو، اے گاؤں دا وزٹ چیک کرو تساں، گاؤں دا ماحول چیک کرو، کتنا ہریالی تے خوبصورتی ہے، ماشاءاللہ، ماشاءاللہ، دور دور تک اینا ہریالی ہے۔ اے دوستو کہ ساݙے ولاگ دے وچ یک تہاکوں نا دیسی ماحول نظر سے، دیسی ماحول، یعنی کہ دیسی بیوٹی ہے اتھوں دی، یعنی کہ فصلاں، درخت، سکول سوہݨے سوہݨے، بڑا الحمدللہ اپݨی ویڈیو دے وچ ماشاءاللہ کافی سوہݨا رزلٹ ہوندا ہے۔ اے ہن دیسی ماحول، دیسی لوگ، دیسی گھر، کچے آبادیاں ہن، کچے گھر ہن، بڑے بیوٹیفل گھر ہن الحمدللہ۔ دیہات دا نظارہ ہے وے۔ سامݨے چیک کرو، مسجد بڑی کھڑی ہے، نظر آݨی پئی ہے۔ جیویں کہ دوستو تہاکوں ݙسایا سے کہ اساں حامد پور وینے پئے ہیں۔ حامد پور ساݙا کم اے ہا، سپیشلی اساں ڳئے ہاسے کجھ پکوڑے کھاوݨ، اے ݙکھاوے۔ تے اے اتھاں کر ٻہوں اچھے پکوڑے بݨیندن، تاں اتھاں ہی کر اساں آئے سے دوست کنے پکوڑے کھاوݨ واسطے۔ کھا گھنوں، انشاءاللہ ول نیکسٹ ویڈیو ملسوں کل، زندگی رہ ڳئی تاں۔ باقی لو you.